أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم مرجع مرجع يا مطالب يا مطالب هاي لا مطالب يا مشران السياسي منذرو جر جرات مشران طول استاد رضا السلام قوم السلام عليكم ورحمه الله وبركاته نشمه وقال فسخالو او ویلی چه سبا با تخبر پاسون تنرا سے خودکش لیلی پتا اویل پختانا خودکش خودکش رو ماری دامو دو وطن لندائی نئے پرد دولا سما گستائی بخبر کے پختانا را ترشوی دی او حضر وطنو هم حیر ندا چه پر دولا سما گستانا سوا او پتا حالات کے
امریکا
قافلك ختمه والغالي جرملان قالوا برا فستلا شبالرسو قصانو حملاو كي او دنيا تا او امريكي تا وخاي جوو برا حملي سلودي سبك مناقام جي پايسي راتا تا اغنا تا حملي دالر وقو بكي تا اغنا تا ترا ارف جوڑ ولو دالر واقعي پل خواتا تا غلسو قصانو كي تيا دوا اوبر في ميڈیا تا اپنش دي تا چين دالر واقعي جوو برا سبك تا چا تکلیف رسولو نقصان رسولو اغم دا توجلی دي تا جردرانو خالانگا دا هر جرنل کا رکھائی کئی دا تا باجوا پشان دا مورا سرم آور سرمی اوستار کی نگر رویل دی ستا دا وطن بچی بزاری دا وطن مان دی اے پخت نوزوانانو دا خپل گو وطن دا وطن نیزت چا تا بیر خیلی دا وطن مان دی مزاری زورمو پی کیل دی کنا دا وطن ما شمانو دا وو وخوان دیو یو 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 نکو پروتای دا رکو مصدر پای دا کیل دی کنا دا ظالمان چی پس رو وخوان دی وطن وکی هم اخلاقی اخرابوی او دا وطن وکری هم وزوی دا در مطابق سلاح خصف رکتے دا پیاوری دی دا ندی پیاوری دا بیتی پاکتے دا دیگی چولو مر تاریخ دا بیننگی دای دا دیگی چولو مر تاریخ دا دای چی پتھون یہ پاکس رو دا دیگی چولو مر تاریخ دا دای چی مرد ایک پر دا جنگا دا دیگی چولو مر تاریخ دا دای جو وہ جارے دنو مرچے پھر ستا تاریخ دا میرا ملا اے دا جب خان بچانو اے دا جب خان اولادا آگی کل کو بگا چکر ہو گئی کہ چول تاریخ کی دا میرا ملا گئی دائی ہمیں تصویر سر کے دوئی سر کا چپا ملو محتر بیتی پاک شوی اگر آ منظم سوی چھ منظم شو مقبل وطن کا خلش مرگت خل او مارو خل پخبر مرکلا کیا کریں وزو آکاما نونا ہے تیو بل وطن دیاری اولی کونڈا ہوئی تیو بل بچیان تا وطن بچیان مدی اولی جسمت پشکڑو کی یتما ہوئی جوڑا وطنی سوال در تک ہو پنیک نیشی در تک ہو چھ چند رہن کو بیوی لانگی دی زمیرا ووزی کام وزی در تک اوخ من دیو ماشون من نوائی مر نبوائی پو بینو شبرو قطع کام منظم وائی دا دی دیگی ماشون دا دل یو نشمن دای بل موم یو ولی چه موم درا پولی رو کموم درا پول شو دا دیگی هر فر بدا کام بل شی مور دی موم کتی نامون کب نوش دی چه دا چیر دی مذب کس خدا دا پیش ور تو پولیس کائی کائی چه دی ماکا که دلا دا پرکو وانا دو مطر دی لوی خدای دا مسلمان سبو مختانا دے پدینا مونو چوک نوشتی وہ پسوالوں نے چوک لپے دے کپس آ رہی بھی کپسوالوں نے بھی دا لیلران ناستی دا مشوران ناستی دا زوانا ناستی کچوک پس آ رہی بھی دا تینا مشوئے زبس آ رہی بھی اوش کے بہت پتوئے دا چی بختانا مابکا وہ اصلا بحال برد ہے اگا دے پس آ رہی بھی نمان کری اگو تا جادر دے روی خاندوار کھڑے دے اگو تا کاروبار میں ایک ہندوار کرائے دے ستاپو ہینو ہم کاروبار ستاپو اخلاقی تے اخلاقی کا نظام میں سے آگے دو آئیس کاروبار میں سکنے پتے کے ہم تا کاروبار دے پمواسی تا کلام کے ہم کاروبار دے رامیق شوئی وہ پختنو رامیق شوئی وہ لہے آرمان کا وقت ہے اوہ یا ہمو تحت کے گئی مجھے پتا سو کم آکے ہوشی یا بائی تیار کوئی مدنہ کو تو وقت پر کوئی سوال در تک ہو من سما خبر ہو من یہ در تک ہو دگا بیتی آکے رکھ کر محترمو تو قرآن شریف دیا تھا دس کا کرو ستاسو تو حق سے ستاسو تو اخبرواتی سے ستاسو تو انصاب سے با سلچان وقت نکیش سے میں خرد شا تو قرآن محترم یہ وعدہ تاسو رسرا وقعی یہ وعدہ تاسو رسرا وقعی ضرور مورتا درد آئی زماسم و متاثرین شوان نکولو پیوہ کامرہ کے منٹو خاندانو سے دلو زمان دا شوان خاندونا پاک شوی دی من دا خبالو کلک شد خبالو رشتہ داران دا
ولكن يجب ان يكون هناك